السلام علیکم گوادر سٹی نیوز چاروکاں شما چھار گئے تیوادی گوادر سٹی نیوزا اچھوش کے من شمارا گوشک لوٹا کہ ای ویڈیو تاہا شما گند گئے کہ ای ویڈیو ایک قبرستان ایک گوادر اولڈ قبرستان ہے کہ شما شیتاہا گند گئے کہ اورا چپد قبرستان چاپا پرنت اور بازیں قبر لوڑتا چی اصل وجہ شنت گوادر تہا اگر نکاسی آب نظام پا جوانی وڑیے بیتے تو مرچی ای نوبت نیت کگا شہر تا بازیں جاگہ شما گند گئے کیا ادھا نکاسی آب نبیک برابر اگر برابر بیتے تو مرچی ادا استے لانکی دا آپ نوشتا تگا ای ہما جاگہ ہیں کہ قبرستان ہیں کہ ادا عید الاضحی روچ بھی بیت عید الفطر بھی یا کہ استے جمعین روچ بھی بیت یا کجام روچ بھی بیت کہ مردم کہاں ای قبرستان تہا وطی اما وفات بیتگین کہ چری دنیا شتگین آنی واسطہ اما صورت تلاوتہ کنتے اور اشانی روح بخشنتے مرچی ای قبرستان ای آلیں کہ ای قبرستانہ کسی اتکم نکاں ای چکلو آپانی وجہ چھے ای قبرستان ساری ہم شو دیتے گا کہ درچکانی بازی وجہ چھے درچک ہم باز بیتے گا دا وہ انگا درچک استا کہ قبر سے گارا یکی لوٹی ماں پیتے ہوتی خبرہ سرا دعائی بکنا اور ای روح ببخشا بلے مرچیا قبر ہم گندگا ہم نویگا گوادر جیڑیے کیا ڈیولپمنٹ اتھارٹی نامہ چی کے زانک بے گائیں تو آئیے کارکردگی استے اشان کے آئیے تھیوریج نظام درو ناکارنت اگر مرچی نظام بہتر بیتے تو آپ ادا ایچ وڑا ہم نوشتاتگا تو آپ یک ہم شرین وڑیا درد کو شتگا دریا شکلیہ شتگا دگنی میں شتگا بلے یک رائی بیتے شتگا تو گولیں گوشداروں کا شما ویڈیو دیتا وتی کمنٹس وتی آرایاں علامہ پما سر بکنتا اور تاکہ ما یہ وڑی چیز جہد کرنے کی یہ وڑی چیزاں ما ہر وعدہ شمارا پیش بدارے